بسم الله بسم الله بسم الله بسم الله بسم الله ما بدو يا علي يا علي يا علي يا علي بسم الله بسم الله ما بدو سرکار پیر دے جيڪي دوست موجود ان انن سبن کي غلام سنمراني طرفا مجھے ساتھن طرفا السلام علیکم يا علي مدد حق موجود آ سلامتي هجن سجنن دے هي درگاه صرف غلام سنمراني جي لاءِ نه پر هر ايمان واري جي لاءِ آهي هتي جيڪي محبت ملندي آهي سڀني خبر آهي اسان ادنا غريب مسكين هن در تي ايندا آهيون رنگجي ويندا آهيون الهي مصيبتون معاف ٿي وينديون سمجھ کي سور آهي مان تمام شکر گزار آهيان سائين مختيار شاه بادشاه منير شاه مست سندس دوستن جو ٿورائي ٿو اڄ مون تي خاص مهرباني اڃا دگنا واڌارو ٿي ويو کامل شاه بادشاه سرکار پير جو محبتون اڃا وڌي ويون مون غريب ناچيز تي موري خان مرشد پاک سيد منظور علي شاه بادشاه جڙي شخصيت اسان سان ڪٿي ڪچري محبت ڪچري ڪئي حاضر ۽ فقير راهب علي ٿيم صاحب جو محبتون ڏاڍيون پرين پيارا آهن اسان جا محمد جمن علي اسان جا پرين تمام محبتون اسان جو ڀاٽيو نڍڙو محمد بش ٿيم صاحب جو محبتون تمام سجنن جو سبن جو محبتون مجھے جڑ حال پریا نال کا خطا غلطی ہو جے تے لجپال حسین صدقے معاف فرمائدا نعرہ حیدریا تن کو مجھے مولا علی جو 14 توکل دے ہیتھوی متھے وی جاؤ کہ دو دنیا سے ہمیں علی سے پیار ہے جگ دنیا وچ لجپالی دی تصویر دا نام حسین اے جس کفر دا سینہ چاک کیتا اس تیر دا نام حسین دراصل اسلام دی دنیا وچ تشہیر دا نام حسین میں کیوں نہ جعفری فخر کراں میرے پیر دا نام حسین میری زندگی حسین ہے میری ہر خوشی حسین ہے